ڳوٺ گانگاڻ لنجا جي پٽن تان گلن جهڙي ابرار گل جي وڇوڙي جي لڙڪنهاڻي ڪٿا لڙچي ويل تمنائن جو ريٽو رتو رنگ تحرير اماڻي آهي. ڳوٺ ڏيڻيون لنجا کان نوجوان قلمڪار، شاعر ۽ نثرنويس الهڏني هالاڻي گلن جا وڇوڙا وڏا گهاء دل کي ڪنارن کان اڳ ۾ ٻڏي جيڪا ٻيڙي انهي جي ڪهاڻي ٻڌي ۽ ٻڏي ويس. جڏهن ڪنهن ٻڌايو ته ابرار ويو وڇڙي ته ڌرتي جيان ڌڪ سان ڏڪي ۽ لڏي ويس. چار آڪٽوبر 2017 جو سڀاڳو ڏينهن ادا حڪيم لنجو لاء پنهنجي جهولي ۾ توڻي جو هزارين خوشيون کڻي آيو هو. ڇو ته پنجن نياڻين کان پوء عبدالحڪيم کي رب پاڪ گلن جهڙو پٽ عطا ڪيو هو. نماڻين نياڻين جي مٿي مٿان هٿ رکڻ واري هن گل جو نالو ابرار رکيو ويو هو. مٺاڻن جون مٺيون ورهائي سهرن جي سرگوشين ۾ ڇٺي جي رسم ادا ڪئي وئي هئي ۽ وقت ڪامڻي جي اک ڪجل جيان کن پل لاء دل کي سرور بخشڻ لڳو هو. ۽ دل کي سرور ڇا بخشي چڪو هو وقت فطرت جي ڪائنات گنگاڻ جي پٽن تي گلن ۽ ٻوٽن کي ٻڌائي ڇڏيو هو ته وري سرهاڻ ٿي آهي وري نئون گل ٽڙيو آهي ته چنڊ اک ڀڃي فطرت جي حسين ڪائنات کي اهو چئي ڏنو هو ستارون سي آگي اور ڀي ڪوئي جهان هي. پر مقدر جي لڪيرن اڳيان وس وڃائي ويٺل اسان ماڻهن جي علم ۾ سکن پٺيان لڪل هن ڏک جي ڪهاڻي جي ڪا به ڪٿا سمجهه ۾ ڪونه اچي سگهي هئي ۽ ها نه ئي وري من جي منظر عام تي ڪو اهڙو احساس اڀري سگهيو هو. ابرار جي آجيان گيتن، گلن، ۽ مٺين سان ٿي وئي ۽ مٺي مٿان سرڪي ويندڙ سج نئين ڪوٽ جي اوٽ ۾ الائي ڪٿي لڪي ويا هئا. سڀ ڪجهه هلندو رهيو هو پنهنجي معمول مطابق. سڀ ڪجهه هلندو رهيو هو پنهنجي معمول مطابق پر وقت چوي آئون بادشاهه آهيان ۽ هن وقت بادشاهه کي ڪير سمجهائي. ڪڏهن پورب پار جا ڪڪر پئي وٺا ته ڪڏهن ننگر جا مور پئي نچا ۽ هر نئين صبح ابرار جي هندوري جا آواز ڪارونجهر جي نرڙ تي خوشين جو تلڪاڻي مندائتين هوائن جي ڪڇ ۾ لڪي ويندا هئا ۽ ابرار جي امان ۽ ڀينرون لوليون ڏئي ڳاڱين جي ڳلن مٿان ڪيترا سارا سر آلاپي ڇڏينديون هيون ۽ ستن آسمانن واري سائين ڏانهن اڏامي ويندڙ اهي سڀئي سر هوائن ۾ وکري ويندا هئا. پلر پلٽڻ جي آڇ ٿي وئي ڪڪرن کي ۽ ولر وڙڪي پيا هئا ڀٽن مٿي. موگهون، مينهن اوهيرا، ميهو ڳيجا منڊ، ويٺي ڏکن کي ڏوريان، جيجل جوٽيو جنڊ، جو گهايم گلن هنڍ، سو وڇوڙو چنڊ لڳو. ها واقعي ڪڏهن ڪڏهن وڇوڙو چنڊ ٿي ويندو آ ۽ چنڊ جيان پيارو لڳندو آ. گهايل به هوندو آ، گهاء به ڏيندو آ، پر پيارو انهي ڪري به لڳندو آ جو انهن پيارن جو ئي وڇوڙو هوندو آ. ۽ پوء سار جي تار مٿان ڏينهن الائي ته ڪيئن پوتيون سڪائي ورتيون هيون ۽ الائي ڪيتريون چنريون اڏامي چڪيون هيون وقت جي مٿي مٿان. سيڪنڊ، ساعتون، منٽ، ڪلاڪ ٿي ڏينهن مهينن ۾ بدليا هئا ۽ مهينن جو ڳاڻيٽو وقت جي ترازي ۾ توريو هئم ته ٽي سال، نو مهينا ۽ چار ڏينهن اک ڇنڀ ۾ ائين اڏاڻا هئا جيئن لاڙ جي ڍنڍن تان پکين جا ولر اڏامي ويندا آهن. ٻه ٽي رانديون تنهنجي اوٽي ڪڏي واپس وڃان پيو مان. ٻه ٽي رانديون تنهنجي اوٽي ڪڏي واپس وڃان پيو مان. منهنجون رانديون تنهنجون يادون امان جيجل سنڀالي رک. جڏهن سانوڻ وسن مينهڙا ٿڌا ٿر جا ٿين ڏينهڙا. پپون چونڊي ورين واپس تڏهن ڦيرو ڏيو وڃجان. تڏهن ڦيرو ڏيو وڃجان پکين وانگي هئس ڪي پل اڏي واپس وڃان پيو مان. ٻه ٽي رانديون تنهنجي اوٽي ڪڏي واپس وڃان پيو مان. ٻه ٽي رانديون تنهنجي اوٽي ڪڏي واپس وڃان پيو مان. ۽ پوء ٽي سال، نو مهينا ۽ چار ڏينهن وقت جي وارن مان پوتيء جيان سرڪي ويا هئا ۽ اٺ جون 2021 جو اڀاڳو سج ڪارونجهر جي ڪور مٿان ڪر کڻي اٿيو هو، جنهن سج ڪاريهر نانگ جيان ڦڻ ڪڍيو هو ۽ پنجن ڀينرن، هڪڙي جيجل ماء ۽ هڪڙي اسان جي ڀاء عبدالحڪيم لنجهي جي اميدن ۽ حسرتن کي ڪکي وڌو هو. ان ڏينهن اڀ ڏاريندڙ دانهون گانگاڻ جي بستيء ۾ وڻ ڏارڻ لڳيون هيون. اکڙين جي ڪائنات مان لڙڪن جو هڪڙو سمنڊ ڇلڻ لڳو هو ۽ ڀٽن جي سرانديء کان هڪڙو آواز آيو هو، ڏونگر ڏوراپو پهريون چوندس پرينء کي. ڏونگر ڏوراپو پهريون چوندس پرينء کي ته پهڻن پير پٿيون ڪيا تريون ڇنيون تو. رحم نه پيئي روح ۾ قدر منهنجو ڪو واڪو ڪندس وو مون سين جبل ٿو چاڙهون ڪري. ننڍڙو ابرار گهر جي اداس جارن تي سڀني رانديڪن کي هٿن سان رکي انهي پار جو راهي ٿي پيو هو، جتان ڪير به موٽي ناهي آيو. ادا حڪيم جا اهي هانء ڏاريندڙ جملا جيء کي جهورڻ لڳا هئا، يا مالڪ! هي تو ڪهڙو امتحان ورتو آ مون گنهگار کان؟ ابرار کان اڳ تون مون کي گهرائين ها منهنجا مالڪ سائين! منهنجي ابرار. کي تو گهرائي ورتو ۽ مون کي جياري ڇڏيو، منهنجا مالڪ! ۽ پوء ابرار، ابرار، ابرار سڏ سڏ ئي رهجي پيا هئا ۽ هن ڪو به سڏ ڪونه ڏنو هو. هن جون اکيون ڇا بند ٿي ويون هيون، ڄڻ پنجن ڀينرن ۽ ماء ۽ پيء جو ساهه مٺ ۾ بند ٿي ويو هو ۽ ها ياد اٿم ياد اٿم ته دل چيو هو ڀاء حڪيم کي رب جي رضا تي راضي رهڻ لاء همٿ ڏيان پر سچ پچ بشير ڀاء هن حساس دل هالاڻي جي دل ۾ اها سگهه ئي نه رهي هئي ۽ پوء غمن جا سڀئي سمنڊ پي ويندڙ اسان جي بزرگ چاچا الهه ڏني جي حوصلي کي به سلام آهي، جنهن پنهنجي رب جي رضا تي راضي رهي پنهنجي گلن جهڙي معصوم ٻچڙي جو آخري سڀئي رسمون ادا ڪري ديدار به ڪيو ۽ لحد ۾ به لاٿو. مائٽن جا هيان تڏهن ڏري ويندا آهن جڏهن اولاد وڇڙندو آهي ۽ پوء اهي مائٽ ٽهڪن، عيدن، ميلن ۽ خوشين کان خالي ٿي ويندا آهن. هينئر هيء عيد ويجهي آ، هن جي اڱڻ تي انيڪ سوڳواريون آهن. هر مائٽ جي اها خواهش هوندي آ ته اسان جو اولاد اسان جو مڙهه سنواري، پر ائين ٿي ڪونه سگهيو. زاريء ڌاران زور هلي ڪونه حبيب سين. کوهرن تي جيئن گهڙا ڀڄن، ائين ئي دل ڀڄي پئي. کوهرن تي جيئن گهڙا ڀڄن، ائين ئي دل ڀڄي پئي. اڱڻ تان مور ويو هليو، پکين مان شور ويو هليو. مون ماٺ مان مٺيون ڀريون ۽ رات روڄ ۾ وئي. مون ماٺ مان مٺيون ڀريون ۽ رات روڄ ۾ وئي. هو ڪاڪ ۾ ٿيو گل دفن ۽ ماڪ پئي رنو گهڻو. ڇني جيئن هار ڪامڻي، تيئن ٿي وياسين ڪڻو ڪڻو. رتن جي ريت اها هئي ۽ هار ٿيو کسي وڃن ۽ سانوڻيون کڻيو اچو اڱڻ مٿي وسيو پون. نه سانوڻين ۾ سو مزو جو يار سان اڳي هيو، نه ڳوٺ ۾ اهو مزو جو ابرار سان اڳي هيو. بس بشير ڀاء ڇا ڪجي. ڇا ڪجي، مٺي به ماٺ ۽ مٺي به ماٺ جيان مٺي ڪيم ماٺ ۽ روئي رت اکين سين. هاڻ هڪڙي ڊگهي ماٺ اسان سڀني جي من کي وراڪي وئي آ. بس ڌڻي در جهولي جهلي دعاگو آهيان ته شال سائين ماٿرين جو سرجڻهار، خلق جو خلقڻهار، ملڪن جو مالڪ، سڀا جو سائين ننڍڙي ابرار جي والد اسان جي ڀاء عبدالحڪيم کي صبر جي توفيق عطا فرمائي ۽ ننڍڙي ابرار جي معصوم روح کي جنت جي حورن جي هنج ڪوٺائي ۽ شال ادا حڪيم جي زندگي ۾ ڪيئي خوشين جا گلاب ٽڙن. دعائون اڄ به هر سانجهه جو اڏاريندو آهيان. هالاڻي جي هيل مالڪ سڻ صدا، اداس آهي عبدالحڪيم منهنجو هي ادا، منهنجا مالڪ مٺا تون جهولي ڀر جوان جي. پوري عالم سميت سڀني لاء دعاگو رهندڙ آئون تنهنجو اهو ئي ساڳيو ڏيڻيون لنجا جي پٽن جو الهه ڏنو هالاڻي. ڪاڪ ڪڙهي وڻ ٻريا، ٻريا رنگ رتول، تو پڄاڻا سپرين، هينئڙي اچن هول، ڪيئي جي قول، سي سگها پارج سپرين. تو وڇوڙا سمي اي زمانا هاء زمانا هاء زمانا تو لٽيا سڀ خوشيء جا خزانا هاء زمانا هاء زمانا.